آدن، او پٽ آدن، اڙي اٿ مٺا، سج اڀري ويو آ، 7 ڪانا سج مٿي آيو آ، اٿ، بک به لڳي آ، پيٽ ۾ وڪڙ ٿا پون. الله جي نالي تي ڪو خيرات به نٿو ڪري. ڇڏ ته ابا ننڊ ڦٽائي ناز ڪئي ٿي. او آدن، اڙي اٿ نڀاڳا، چانهه جي ٻاڙ لڳي آ. کيسي ۾ به روپيو ڪانهي. اڙي اٿ ته هلون سڌي خان جي هوٽل تي. من ڪو دوست آيو هجي، من ڪو تٿل واٺل آيو هجي ته اڌ چانهه جو ڇڏايون ته هلي. اٿ. ابا توکي وڃڻو آ ته وڃ. مان کي ننڊ ڪرڻ ڏي. رات به دير تائين نيٽ هلائي آ. ها با، ڇو تون ننڊ مون جاڳندين؟ هيڏي پادر جيڏي موبائل تي سڄي رات منهن موبائل ۾ وجهون ويٺو آن. نيٽ ٿو هلايان، فيس بڪڙو ٿو هلايان، واٽ ساٽ ٿو هلايان، گروپڙو اي گروپڙو او گروپڙو. اڙي ديد موبائل ۾ وجهي وجهي اڌ انڌا ته اڄ جا نوجوان ٿي ويا آهن. تنهنجو به منهن ڪارو ٿي ويو آهي. هاڻي اٿ ته هلون. نه الله ياد اٿو نه رسول ياد اٿو، نه پيء ماء جو ڪو ادب ئي اٿو، نه نماز نه روزو. حق حلال جي روزي جي ته ڳڻتي ئي نه اٿو. بس يا گرو هل هل نيٽ ٿو هلايان. فچ بڪڙو الائي ڇا آهي اهو فچ بڪڙو. اسان ته ڪڏهن اهو فچ بڪڙو فيس بڪڙو ٻڌو ئي ناهي. ڪاٿي آمريڪا چائنا گروپ الائي مڙدن الائي مايون ڇورا اڄ جا ڇتا ٿي پيا. اڙي پرڻائيندومانء مان، مان پرڻائيندومانء حق حلال جي زال. پرايا فوٽو ڏسي ڏسي اڌ موڪارو ٿي ويو اٿي. سڄي رات جاڳي جاڳي ائين ستو آن جيئن ڪتو ڍير تي پيو هجي. ڇڏ ته ابا توکي جاڏي وڃڻو آ تون وڃ، مان رات به نيٽ هلائي آ، ننڊ ڪرڻ ڏي مان کي.